بسم اللہ الرحمن الرحیم۔ اینو نا دا مجلس ٹی ای اٹ نما مہماندار علی احمد ریکی۔ دن کہ معلوم ءِ دنیا بھر ٹی کرونا وائرس نا کہ ہمو بیماری ءِ وہ بھاز زور شور آن کہ ارے پھیلنگ ٹی ءِ، اور ننا ملک پاکستان ٹی ہم دانا وائرس آک کہ ارے داخل مسنو۔ تو ہندا حوالہ ٹی حکومتی کہ ہمو راشن نا تقسیم آکو یا ہمو غریب بندغ آکو یا ہمو کہ مزدور طبقہ آکو کہ اوفتا ظاہر ءِ داسہ ملک کہ ارے مکمل کہ ارے لاک ڈاؤن مسنے، تو سرکار کہ ارے، ارباب اقتدار حکومت کہ ارے، ہمو بندغ آتے امداد و تعاون وغیرہ ہم کیک۔ تو ہندا حوالہ ٹی نن ہیت و گپ کینہ۔ تو دانا علاوہ کہ ارے صحت نا حوالہ ٹی کہ ظاہر ءِ ننا کہ ارے دا وخت ملک ٹی کہ فرنٹ لائن ٹی او ڈاکٹر آکو اور پیرامیڈکس آکو، تو اونا حوالہ ٹی ہم نن ہیت کینہ۔ تو ہندا نن تینا مجلس ٹی اینو کہ ارے دوستین جمالدینی صاحب ءِ، بلوچستان فوڈ سیکورٹی نا کہ ارے دا چیئرمین ءِ اور سیکرٹری لائیو اسٹاک اور سیکرٹری خوراک ہم ءِ۔ دوستین جمالدینی صاحب، نن نے سر بخیرٹ پان تینا سر دا مراگش ٹی۔ ننا ارٹمیکو مہمان ءِ، بلوچستان نا اسہ بھاز جوانو محنتی و افسر سے کہ دا وخت اونا خدمات آک کہ ارے پی پی ایچ I Balochistan ٹی ءِ۔ حاجی محمد رفیق رئیسانی صاحب کہ او چیف آپریٹنگ آفیسر ءِ پی پی ایچ I Balochistan نا۔ حاجی صاحب، نن نے بخیرٹ پانہ۔ Thank you very much, sir. تو دوستین جمالدینی صاحب، نا کنڈ برینہ کہ دا وخت ءِ کہ ظاہر ءِ کرونا وائرس نا ظاہر ءِ کہ ملک ٹی دا وخت کہ ارے لاک ڈاؤن ءِ، تو خوراک نا حوالہ ٹی ظاہر ءِ نی فوڈ سیکورٹی نا کہ ارے چیئرمین اس، تو دانا انت طریقہ کار انت ءِ اور نم امر دا کہ ارے ڈیٹا ءِ جمع کیرے، ولدا ہمو کہ انتو متاثر، انتو مخلوق ءِ، ہمو کہ ارے حقدار و مخلوق ءِ، غریب مخلوق ءِ، انت میکانزم ءِ کہ نم معنی اوفتیان کہ نم کہ ارے سر کیرے؟ اسٹ تو بھاز نما منت وار it کہ شاید کنا خیال ءِ پی ٹی وی بولان it the اولیکو پروگرام مروئے۔ ظاہر ءِ کرونا وائرس بنیادی طور اٹ تو کرے نا اسہ صحت نا اور انسانی زندگی نا کرے نا سوال ءِ۔ اور پورا دنیا دا وخت آ کرے نا ہندا انت ٹی پریشان ءِ کہ تینا اسپتال آتے امر بہتر کے، تینا کرے نا دا پی سی آر ٹیسٹنگ نا کٹس آتا امر ارینجمنٹ کے، پروٹیکٹیو کرے نا دا کہ لباس آک ڈاکٹر آک کیرہ، ایٹی امر کیر۔ مطلب، اے ملک آک کہ تینا ٹیکنالوجی نا لحاظ اٹ بھاز مونی اسرہ۔ امریکہ، چائنا اور میڈیکل نا کرے نا ٹیکنالوجی نا لحاظ ٹی جرمنی، برطانیہ، اٹلی، اسپین، دا کل پریشان ءُ۔ دا کل پریشان ءُ، نہ داتا کرے نا سائنس دادے کمک کننگ ٹی ءِ، نہ دانا ٹیکنالوجی کمک کننگ ٹی ءِ، نہ داتا پیسہ داتے کمک کننگ ٹی ءِ۔ دا ہندنو اسہ خطرناک ءُ وبا سے کرے نا دا بسنے۔ اور دا کنا خیال ءِ دا صدی نا کل آن بھلا ءِ، بلکہ انسانی تاریخ نا کرے نا کل آن بھلا ءِ۔ انتئے کہ داسکان ننے معلوم اف کہ دا it they pain چلینگو ءِ اور اٹ وخت پین چلینگو ءِ۔ اور دن انگا صورتحال اٹ انتئے کہ مست ئنا اٹ کہ وباک بسنو، وخت اسے ملیریا سے نا بسنے، وخت اسے ڈینگی نا بسنے، کنٹرول مسنو، زو کنٹرول مسنو۔ کنٹرول مسنو، ولا مخصوص علاقہ تیٹی مسنو۔ دا کل آ دنیا ٹی پھیلائنگانے۔ اور it they pain چلینگو ءِ، اٹ تو پین چلینگو ءِ۔ اور دا آخر آ دا دنیا ءِ، دا انسانیت ءِ ہراڑے دے سر کے۔ تو ڈبلیو ایچ او نا کہ دا دنیا نا بھلا ادارہ ءِ کہ انسانی صحت نا زی آ اقوام متحدہ جوڑ کرینے۔ اینا اسہ بھلو کرے، اسہ صلاح اسے، مشورہ اسے، اسہ ایڈوائس اسے۔ پورے دنیا نا مخلوق نا پارے کہ دا ہندنو خطرناکو بیماری اسے کہ نم تین پہ تین اگہ توسرے، فاصلہ تختویرے اور احتیاط کتویرے، دانا کہ ارے نم شکار مرورے۔ اور دادے کل کریر، خاص طور چائنا ٹی، کہ انتئے کہ دانا علاج افک، نی اسٹ ایلو مر متویس، مطلب اسٹ گڑا نی دشمن اسے ایلو نا۔ سر، وہ تو ہندا خاطرہ حکومت آک پورا دنیا ٹی دا فیصلہ کریر کہ لاک ڈاؤن کیر۔ ظاہر ہے لاک ڈاؤن کننگ نا مطلب دا مسٹ، دا وخت آ دفتر آک بند ءُ، دا وخت آ فیکٹریک بند ءُ، دا وخت آ مارکیٹ آک بند ءُ، دا وخت آ انسانی زندگی کل بند ءِ۔ دا کل گڑاک کہ بند مریرہ تو دانا بھلا اثر لگک نا اقتصادی صورتحال نا زی آ۔ اور خاص کر ہمے مخلوق کہ تینا روزگار ءِ روزانہ نا بنیاد اٹ کرے نا کمائفرہ۔ دنکہ نن سرکاری ملازم ان، نن چھٹی ہم کین، تو انا آخر ننا تنخواہ رسینگک، یا اسہ فیکٹری سے نا تہٹی پرماننٹ ملازم اسے۔ تو ئنا آخیر آ ایدے کہ ارے نا تنخواہ تے رسینگک، پینشنر اسے ایدے آخیر اٹ تنخواہ تے رسینگک، لیکن اے مخلوق کہ روزانہ نا بنیاد نا زی آ تینا روزگار ءِ کیرہ، کل آن بھلا شکار ہمے کنڈ۔ سر، نی داسہ پاریس کہ فیکٹری آک ہم بند ءُ نا، تو خوراکی مواد ہرا کم بریک؟ نن تو ملک اٹی ہنداخہ در اسٹاک ارے کہ اگر خدا نخواستہ دا کورونا کہ ارے، مسہ تو، چار تو کہ ارے، مانے بھاز مون آ ہنار، تو نن تون ہنداخہ در اسٹاک ارے کہ نن ہمو تینا غریب آتے، ہمو کہ ظاہر ہے ہر بندغ ءِ دا وخت خوراک ضرورت ءِ، تو the factory کہ بند ءُ، خوراک اسہ جاگہ ایلو جاگہ منتقل مفک تو امر دا انت لیکن دانا خاطر حکومت آک بندوبست کرینو، دنکہ دنیا ٹی ہر جاگہ ٹی کرینگانو، داسہ ہم کرینو۔ ننا جند ئنا ملک نا تہٹی ہم ہر گڑا دن دا طریقہ ٹی بند اف، خاص کر کہ اے فیکٹری کہ اینا تعلق انسانی خوراک اور دوا تا جوڑ کروک کارخانہ غاک، ہندا طریقہ ٹی ماسک اور وینٹیلیٹر اور دن حساب آتا کہ ایتا اشد ضرورت ءِ۔ اے ملوکو۔ اے ملوکو۔ ہندا طریقہ ٹی کرے نا جہاز آک بندو۔ انسانی کرے نا آمد و رفت نا اٹکے وسیلہ غاکو، چاہے بس نا صورت ٹی، چاہے جہاز نا صورت ٹی، ٹرین نا صورت ٹی، اے بندو۔ لیکن اے کہ سامان تے دیر آتیرہ، خاص کر خوراک نا۔ تو اے ٹی اور دانا طریقہ دادے کہ مرکزی لیول آ وزیر اعظم صاحب ہر ارٹمیکو دے آ اسہ اجلاس اس کیک، کل چیف منسٹر آک بریرہ۔ ولدا ہر صوبہ تون اٹکے چیف سیکرٹری کو اور اسہ کمانڈ سسٹم اس جوڑ کرینو اسلام آباد ٹی، دا ہر دے صوبہ نا 10 بجہ غا مشاورت کیرہ۔ اور داڑتون ساتھ ساتھ دنکہ نی کنا تعارف ءِ کریرے کہ chairman food security committee it ہندا کورونا وائرس نا حوالہ ٹی نن نظر ءِ تخانن ہر شار نا زی آ، ہر ڈسٹرکٹ نا زی آ، اور روزانہ نا بنیاد اٹ ہننگ ٹی اُن کہ ایڑے ٹماٹر نا انت صورتحال ءِ، ایڑے نت نا انت صورتحال ءِ، ایڑے کہ ارے نا تیل نا انت صورتحال ءِ، ایڑے کہ ارے نا باقی کہ ارے نا سو ئنا اخس ءِ۔ اے روزانہ نا بنیاد اٹ نن ہننگ ٹی اُن تا، جاگہ سے قیمت آک زیات مننگ ٹی ءُ، ایدے مشورہ کننگ ٹی اُن، قیمت ءِ امر کنٹرول can, جاگہ سے کمی بیشی اس مننگ ٹی ءِ، مجبوراً بننگ ٹی ءُ، لیکن کہ ارے نا ای داسہ نن حالانکہ ننا دا باقاعدہ سلسلہ اینو آن شروع مننگ ٹی، دا ارا دے نن تون اٹ کہ ڈی سی تتون پیسہ آک اسرہ تو ہلکر، راشن تقسیم کریر، لیکن اولیکو ارا دے ٹی نن کم کرین، مخیر حضرات آک زیات کرین۔ سر، داسہ، اچھا، ایدن ءِ نا، داسہ ظاہر ہے میڈیا، سوشل میڈیا ٹی بننگ ٹی ءِ کہ ہر علاقہ ٹی کہ ارے ظاہر ہے ہمو کہ عوامی نمائندہ غاکو، اوفتا بندغ آک کارہ، چاہے ایم این ایز مرے، سینیٹرز مرے یا ایم پی ایز آک مریر نا، یا ہمو جاگہ نا مخیر حضرات مرے، وہ دن کیرہ، ہمو تینا کہ ایریا آکو، ووٹر آکو، اوفتے کہ ارے راشن ایترہ، ولدا فوٹو سیشن کیرہ، تو وہ آیا گورنمنٹ نا ءُ یا اوفتا جند ئنا نیمہ غا ٹی ءُ سر؟ اسہ ہیت اس پاؤ نمے۔ ای دا پی ٹی وی بولان نا توسط اٹ ہر کس کہ بننگ ٹی، ہرنگ ٹی ءِ ننے۔ کنا دو تفیوہ ای کہ خدا نا پن it the اللہ تعالیٰ دا آفت ءِ ایسنے، اللہ تعالیٰ کل ءِ ہرنگ ٹی ءِ۔ اللہ تعالیٰ کل ءِ ہرنگ ٹی ءِ۔ ای صاحب حیثیت it line it سلوک it, ration ہلنگ ٹی it, اللہ تعالیٰ کنے خوش مفروئے۔ اور اے کہ بیچارہ روزانہ نا بنیاد اٹ محنت مزدوری کننگ ٹی ءِ، اینا اراٹا راشن سر مفک انتئے کہ نیام اٹ ای پلنگ ٹی it. اے عذاب کنے آ بریک۔ جی، اچھا صاحب، نن نا کنڈ برینہ۔ ظاہر ہے دا وخت ءِ پی پی ایچ I کہ ارے، صحت نا حوالہ ٹی، پرائمری ہیلتھ کیئر نا حوالہ ٹی تقریباً 700 آن زیات بیسک ہیلتھ یونٹ ءِ نما کہ ارے کنٹرول ءِ، مینجمنٹ نما ءِ، ٹھیک ہے نا؟ اور کرونا وائرس کہ ظاہر ہے دا کہ ارے تفتان ءِ کہ ہندا زائرین آک یا ایلو بندغ آک کہ ظاہر ہے ٹریول کریر بسر، تو ایڑے کہ ارے ہم نما ہنداخہ در ہیومن ریسورس اور ہنداخہ در نم تون وسائل ارے کہ نم کنٹرول کیرے۔ جی، علی احمد ریکی صاحب، بھاز بھاز شکریہ کہ پی پی ایچ I اینو خواہفیرے کہ تینا کاریم تا بارہ ٹی گڑاس ڈیٹیل پائے۔ او بالکل صحیح پاریس نی کہ نن تون دا ٹائم ءِ پی پی ایچ I تون تقریباً 700 نا قریب کرے بیسک ہیلتھ یونٹس آکو۔ اور خاص کر بارڈر ایریاز آتے، چونکہ دا زائرین بارڈر نا بننگ اٹو زیادہ۔ تو وجہ غان بارڈر ایریاز آتے ننا بیسک ہیلتھ یونٹس آک کریر، سرکار ڈیٹیکشن نا کہ بھی کیسز آتا ڈیٹیکشن نا ٹاسک ءِ کرے پی پی ایچ I تسنے۔ اوٹی تفتان اٹی کہ اخس دا کوارنٹائن اور آئسولیشن وارڈ وغیرہ کہ جوڑ ءُ، تو اوڑے زیادہ تر پی پی ایچ I نا اسٹاف ءِ۔ اور اسٹاف ننا کرے باقاعدہ ٹرینڈ ءِ۔ جی، اچھا، اچھا۔ درو ملخدو اسکان ڈپٹی کمشنر کوئٹہ ریکویسٹ کرے کہ بھئی نما the medical emergency response centre نا کہ دا ویل ایکوپڈ اور ویل ٹرینڈ کرے اسٹاف ءِ، اور الانگ ود ایمبولینسز دا ننے ضرورت ءُ۔ تو نن داسہ نی پاسہ کہ ننا دا اسٹاف ٹرینڈ ءِ نا، جی۔ کہ محکمہ صحت ءِ، اوفتون ہم ہندا وڑ ٹرینڈ اسٹاف ارے؟ بالکل، محکمہ صحت تون ہم ارے۔ بیسیکلی پی پی ایچ I نی محکمہ صحت تن جتا ہرپہ۔ اسہ it's an offshoot of health department۔ ٹھیک ہے نا؟ انتئے کہ داسہ ننا بورڈ آف ڈائریکٹرز آتے ٹی سرکار نا مسہ بندغ اہم اریر۔ بالکل، ہو سر۔ Additional chief secretary, secretary health, secretary finance. تو the basically سرکار نا ہی ادارہ سے۔ کاریم نا تے میتھڈالوجی مچ ڈفرینٹ ءِ۔ تو سرکار نا بندغ آک ہم ٹرینڈ ءُ، ننا بندغ آک ہم ٹرینڈ ءُ۔ دا مرک پروجیکٹ نا کہ ننا اخس کہ مارکوکو ایمرجنسی میڈیکل ٹیکنیشنز آک، دافتے نن تقریباً 6 تو نا ٹریننگ تسن لاہور ٹی۔ 11، 22 لاہور نا ٹریننگ۔ اخس کہ ایمبولینس نا ڈرائیورز آک اسرہ، اوفتے نن ٹریننگ تسنو لاہور ٹی۔ ایمرجنسی حوالہ ٹی ایکسیڈنٹس مریک یا پین آفات ایگزیکٹلی، خاص کر دافتے نن ٹرین کرین کہ اوفتے زو ریکور کیر۔ زو ریکور کیر۔ اور the last batch کہ داسہ ہناسک، داسہ ٹریننگ کرے بسک۔ دا کوئٹہ ژوب شاہراہ نا اسرہ دا مارکوک۔ تو اوفتے نن ایفتے ریکویسٹ کرین 11، 22 لاہور ءِ کہ بھئی دافتے نی کرونا وائرس نا زی ہم ٹرین کا۔ تو دا فارچونیٹلی کہ اوفتے ٹرین کریر، رہی کریرک۔ تو مینز the time ءِ کہ ننا ہشت ایمبولینس، ہشت سینٹرز کرے داڑے جوڑ کننگانے کوئٹہ ٹی کہ اوفتے ٹی دا ننا ایمبولینس اور ٹرینڈ اسٹاف ننا کرے کل اوفتے ٹی ایلو ڈیپیوٹ ءُ۔ تو دا اسہ بھاز جوانو ای سمجھوہ کہ افادیت تے کرے بھاز جوان ءِ۔ اچھا۔ اچھا صاحب، the government آن علاوہ نمے ہندنو ڈونر ارے، انٹرنیشنل یا نیشنل حوالہ ٹی کہ او پی پی ایچ I تون کہ ارے، ظاہر ہے او کہ ارے پی ایچ سی نا حوالہ ٹی کاریم کیک، کہ او نم تین تعاون کیرہ؟ جی بالکل، تنیا صرف پی پی ایچ I if, مختلف اسٹیک ہولڈرز آک اریر۔ ڈبلیو ایچ او ارے، ننا اوفتون ہم کرے، نن ایگریمنٹ سائن کرین، ڈبلیو ایچ او، یونیسیف اور پین ہندن اسٹیک ہولڈر کہ ہیلتھ ٹی کاریم کیرہ۔ ٹھیک ہے نا، ورلڈ بینک نا اسہ پروجیکٹ اس اسکہ، مختلف آرگنائزیشن، دا چونکہ کرونا وائرس داسہ ایمرج مس بسک۔ تو داسہ ہم اسہ لائیولی ہڈ نا اسہ پروجیکٹ اسے، گیو ٹو ایشیا اسہ ایلو اسہ ڈونر اسے، او پاننگ اٹ کہ بھی بلوچستان اٹی نن مچے ہیلپ کننگ خوانہ۔ تو پی پی ایچ I چونکہ نن پاکستان centre for philanthropy T ہم رجسٹرڈ انک۔ تو او ڈونرز آک ننا پن ایڑے چونکہ پی پی ایچ I نا ارے، تو اورنگ اٹو کہ بھی پی پی ایچ I تون اگہ فرض کا ایگریمنٹ اس نن کین تو ہرا طریقہ it ration supply مریک۔ دنکہ سر پارے، تو دا طریقہ اٹ ہو سکتا ہے شاید راشن سپلائی لائیولی ہڈ اٹی نن ہیلپ کننگ کینک۔ جی۔ اچھا دوست صاحب، داسہ کہ ظاہر ہے ڈپٹی کمشنر آک ظاہر ہے نما معنی سرکار نا اسہ نیٹ ورک سے، ڈپٹی کمشنر ظاہر ہے ہر ڈسٹرکٹ نا کہ او ہیڈ مریک، او تو ظاہر ہے نما کہ ارے فوکل پرسن ہم مریک۔ تو دا نی انت پا کہ وہ کہ ظاہر ہے ہندا کہ غریب آتے کہ نشاندہی کیرہ یا مزدور طبقہ نشاندہی کیرہ، دنکہ سرکار داسہ اعلان کرین کہ جی 17,500 بایدے اونا کاریم کیک یا کپک، اونا کہ ارے پیسہ کم مفک۔ تو وہ آیا وہ ڈیٹا نم انت سمجھرے کہ وہ ڈیٹا صحیح بریک یا ہمو مست نا طریقہ کار کہ مسنے، اسہ رواج اس مسنے کہ M N as, M P as, senators یا معتبرین تینا ہمو ووٹر آتا لسٹ ایترہ کہ اوٹی سرمایہ دار انگا بندغ آک ہم شامل ءُ۔ تو دانا انت میکانزم ءِ، طریقہ کار انت ءِ کہ حقدار ءِ واپس ہمو حق ملے اوفتے؟ اور نا مالی کمک نا خاطر سرکار ارا گڑا کننگ ٹی۔ اسٹ تو بے نظیر انکم سپورٹ پروگرام، کہ احساس پارہ تا۔ اینا ذریعہ ٹی کیش انا صورت اٹ۔ اے مخلوق کہ غریب ءِ، کہ آلریڈی کفالت والا پروگرام ٹی تارے۔ اور ارٹمی کہ دا کرونا نا لاک ڈاؤن نا وجہ ٹی کہ روزانہ والا کروکا مخلوق آکو ایتے 12,000 روپی یک مشت رسینگک۔ اور دانا، دا ماشاءاللہ، کہ ارے تو ءِ اوفتے ملک؟ نہ، اسہ وار اس ملک۔ اسہ وار ملک۔ اسہ وار۔ انتئے کہ نا، دا اسہ وار تننگ نا خاطر آ وفاقی حکومت تننگ ٹی ءِ تقریباً 150 ارب روپی۔ اچھا۔ معنی کل پاکستان یا خالی بلوچستان ءِ سر؟ کل پاکستان نا۔ کل پاکستان نا تیٹی دا 1 کروڑ 20 لکھ مخلوق ءِ ملنگ ٹی۔ 1 کروڑ 20 لکھ ءِ داسہ نی 12,000 اسہ نا حساب ٹی خل تہ، دا تقریباً ہمے 150 ارب روپی جوڑ مریرہ۔ دا ہر واری تننگ مفک۔ ہندا خاطر نہ تو ہندا بندغ آتا آئیڈینٹیفکیشن امر مریک سر؟ دانا اور نا بے نظیر انکم سپورٹ پروگرام نا احساس نا بھاز جوانو اسہ کہ ارے نا شماریات اور ڈیٹا اس ارے۔ اور نم ٹیسٹ ہم کننگ کیرے تہ۔ بالکل۔ اور داسہ دا شروع کرینو تو ملخدو نن آن۔ ایتا سے انت سے ایس ایم ایس کبو، اٹ کہ بندغ آک بننگ ٹی او، تینا مخلوق ءِ ہم پوہ کبو کہ 8171، 8171۔ دانا زی آ نم تینا شناختی کارڈ نمبر ءِ راہی کبو، نمے جواب بریک۔ اور ایڑا نم اندازہ کبو کہ نما کہ ارے نا ڈاٹا صحیح ءِ کہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دن کہ معلوم ءِ کہ ظاہر ءِ ننا ملک نا کہ ارے وزیر اعظم نا کہ ارے لائیو پروگرام ئس، تو ننا پروگرام مچہ کٹ کرے، نن واپس برینہ ہمو کہ ننا ہیت آک شروع اسرہ دوستین جمالدینی صاحب، تو نن واپس تینا ہیت ءِ ہمیکان شروع کینہ۔ جی دوستین صاحب۔ بلکہ وزیر اعظم صاحب نا پروگرام بلکہ ہمے ہندا ٹاپک نا زی ٹی ٹاپک بالکل ہندا دے، او، بالکل، او۔ تو ننا سر دا اس کہ دا مخلوق نا کہ ارے ہمو نشاندہی، آئیڈینٹیفکیشن ءِ امر مرے کہ واقعی او حقدار ءِ حق ملے۔ نن ہندا ہیت ءِ اسن۔ اور نا اولیکو ولدا ای پاننگ ٹی it کہ ماشاءاللہ تقریباً کل مخلوق تون جی ہو، موبائل آک اریر۔ بالکل ہو۔ اگر اسہ حقدار اسے، غریب اسے موبائل if تہ، جی ہو۔ تو مہربانی کبو تینا موبائل نا زی آ 8171، جی ہو۔ 81 71 نا زی آ ایس ایم ایس اس کبو اور تینا شناختی کارڈ نمبر ءِ راہی کبو۔ ایکان نمے جواب بریک کہ نم حقدار اریرے کہ افیرے۔ اور the cash پیسہ کس ءِ کیش ئنا صورت اٹ ملپک۔ اچھا۔ دا ہمے کہ ایتتون تفصیلات آک موجود ءُ، ڈاٹا بیس موجود ءُ، جی، جی۔ حقدار آتے انشاءاللہ ہمیڑے رسینگو۔ ٹھیک ہے، اگہ مچہ بھاز کم و بیشی اس اسکہ اور کس اس سمجھک کہ واقعی ہے حقدار ہے، تو ایدے گورنمنٹ آف پاکستان، گورنمنٹ آف بلوچستان ایتے ہدایت دادے کہ یا تو ڈپٹی کمشنر نا دفتر آ کار، اچھا۔ اگر ڈپٹی کمشنر نا دفتر مر ءِ، ہاں۔ نم خلق اسے ٹی ارے، تو ایڑے یونین کونسل نا سیکرٹری اسے ارے، یونین کونسل نا سیکرٹری آ ہنبو اور چار گڑا ءِ پابو تا۔ اچھا۔ تینا پن ءِ، اچھا۔ تینا شناختی کارڈ نمبر ءِ، تینا موبائل نمبر ءِ، ہاں۔ اور تینا کہ ارے نا کہ روزگار انت کننگ ٹی ارے۔ اچھا، اچھا۔ دا چار تفصیل ءِ، پن ءِ، جی۔ شناختی کارڈ نمبر ءِ، جی ہو۔ روزگار انت کننگ ٹی اس، جی۔ اور نا موبائل انت ءِ۔ اچھا۔ دا چار گڑا ءِ یونین کونسل نا سیکرٹری تون تینا درج کبو تا۔ جی، جی۔ اے ڈی سی صاحب اسکان دیک تا، سر کیک تا۔ اچھا۔ ولدا ڈی سی صاحب کمپیوٹر نا زی آ ہنداتے نوٹ کیک اور راہی ایتک تا بے نظیر انکم سپورٹ پروگرام آ۔ اے ولدا ہریرہ تا اچھا۔ کہ دا اگہ سلیسنے انت وجہ سے ٹی۔ لیکن اسہ گڑا ضرور پاوہ نمے، اے بندغ آک کہ ایتا شناختی کارڈ نا تاریخ ختم مسنے۔ اوفتا مفک۔ اوفتا مفک۔ اچھا۔ اور نا دا شناختی کارڈ داخہ لازم ءِ۔ جی۔ اگر شناختی کارڈ نا تاریخ تا ختم مریک کائک، جی۔ تو بھاز انگا گڑاتے نی ہلنگ کپروس۔ لیکن خیر اسے، بھاز ننا علاقہ آک ہندنو کہ شناختی کارڈ نا دفتر آک افس، ایڑے نادرا نا دفتر آک افس۔ کس ئنا کہ ارے اگہ شناختی کارڈ شش تو ہفت تو مالو ایکسپائر مسنے، ختم مسنے تاریخ تا، پرواہ کپ اور کائے تینا کہ ارے نا پن ءِ، تینا شناختی کارڈ نمبر ءِ، تینا موبائل نمبر ءِ اور تینا کہ ارے نا کاروبار ءِ کہ انت کاروبار اس کیک۔ ٹھیک، ٹھیک۔ دا گڑاتے درج کرفے اور ایڑان پد ایدے ولدا کہ ارے نا اسہ میسج اس بروئے کہ نے رابطہ کرک ڈی سی تون یا رابطہ کپہ ڈی سی تون۔ اچھا۔ اور اگر کہ ارے نا ایکان منظور مسک، اچھا۔ اینا ہمے موبائل نا زی آ جواب بریک کہ نی فلان طریقہ اٹ تینا 12,000 روپی ہرف درک۔ اچھا، اچھا۔ اور اے صرف ضروری اف کہ نا بینک اکاؤنٹ اس مرے۔ جی ہو۔ کارڈ ءِ۔ اے کہ ارے نا، اے اینو پگہ تو ایزی پیسہ ہم اریر، اومنی پیسہ ہم اریر۔ ٹھیک ہے نا، ایرے کاسہ تینا شناختی کارڈ ءِ شان ایتسہ اور تینا 12۔ تو وہ تینا ہندا شناختی کارڈ ءِ امر ہمو جاگہ ءِ سر کیر، ہرا پین نا نمبر ءِ او راہی کننگ کیرہ؟ بالکل راہی کننگ کیک۔ اچھا۔ بالکل راہی کننگ، لیکن جواب او ہمے موبائل نمبر آ ہمے موبائل نمبر آ۔ تو ہر کس نا، کس تون غریب بندغ اسے موبائل if تہ، جی۔ اے تینا کہ ارے نا وازدار ءِ یا تینا ہمسایہ ءِ یا پین تینا رشتہ دار ءِ، اینا موبائل نا نمبر ءِ راہی ایتے تہ، جی۔ اور جواب او ہمے موبائل نا زی آ بریک۔ اچھا۔ حاجی صاحب، نا کنڈ واپس برینہ نن کہ ظاہر ہے نما کہ ارے اسہ بھلو نیٹ ورک سے، 700 بی ایچ you ءِ نم داسہ مینج کننگ ٹی ارے، تو داسہ نے آن سر مانے ارا سوال ءِ کہ چلو دا کہ ارے اسہ ایمرجنسی اس بسنے نا، نما اسٹاف کہ ارے فرنٹ لائن ءِ نا، نم تون کہ ارے دا وخت ءِ ارا قسم نا اسٹاف ءُ، اسٹ نما مینجمنٹ اسٹاف ءِ، اسٹ کہ ارے ہمو پیرامیڈکس یا ڈاکٹرز آکو کہ او گورنمنٹ نا کنڈ ءِ کہ ہمو پیسہ آک نمے ملیرہ، نم اوفتے ہمونا مطابق تنخواہ ایترہ، ہمو اسکیل نا مطابق ایترہ۔ مینجمنٹ اسٹاف نا کہ ارے سیلری آس کمپنی نا مطابق بھاز زیادہ ءُ، پیرامیڈکس و ڈاکٹر تا بھاز کم ءُ۔ دا فرق انتئے؟ اور دافتے جاب سیکورٹی ہم افک، پنشن ہم افک، پین انت ہم افک۔ تو دا ہمو کہ کمپنی نا مطابق انتئے دا مفک ایسے؟ ہاں جی بالکل، لیکن دن افک۔ مینجمنٹ اسٹاف نا تنخواہ آک ہم کرے زیات افسک۔ اوفتا تنخواہ آک ہم ہندا طریقہ اٹ دنکہ سرکار نا پے اسکیلز آکو۔ اچھا۔ تو اوفتا تنخواہ تے ہم نا ہمو سرکار نا پے اسکیل نا مطابق کرینک۔ اچھا۔ کہ اسٹ اس اگہ 17 گریڈ نے، جی ہو۔ تو مینجمنٹ اسٹاف ہمو 17 گریڈ نا تنخواہ ملک۔ پیرامیڈکس اور ڈاکٹرز آتا تنخواہ آک نسبتاً مینجمنٹ اسٹاف آن زیادہ ءُ، کم افسک۔ اچھا۔ تو اوفتا چونکہ مینجمنٹ اسٹاف نا چونکہ نن پے اسکیل آتے سرکار تون برابر کرینن، جی ہو۔ تو دا بندغ پاننگ کپک کہ بھئی مینجمنٹ اسٹاف نا تنخواہ زیات ءُ اور پیرامیڈکس اور ڈاکٹر آتا کم ءُ۔ اچھا۔ بلکہ داسہ ڈاکٹر آتے اسہ اسپیشل الاؤنس اس چونکہ ملنگ اٹ اسکا تو ننا چونکہ ہارڈشپ الاؤنس اور جیو، تو اودے سرکار تننگ اٹ الوکہ۔ داسہ نن کلیم کرینن، سیکرٹری فائنانس تون، سیکرٹری ہیلتھ تون ہیت کرینن، سمریز ہم نن موو کرینن۔ اگہ فرض کا او الاؤنس ملک تو پیرامیڈکس اور ڈاکٹر تا تنخواک نسبتاً زیات مریرہ۔ اور خاص کر ہمو ایریا کہ ہارڈ ایریا ءُ، دنکہ داسہ واشک ءِ، موسیٰ خیل ءِ، یا ژوب ئنا کرے، کاکڑ خراسان نا مختلف ٹاؤنز آک اریر، اوڑے اکثر پیرامیڈکس اور ڈاکٹر آک ہننگ خواپسہ۔ تو دن انگا ایریا تے کہ نن hardship allowance, hard area allowance کرے، اوفتے مچہ نسبتاً زیادہ ایتن۔ اچھا، صرف داسہ نی اسہ ارا مسہ ٹرمز استعمال کریس نا، آئسولیشن ءِ، کورنٹائن ءِ اور وینٹیلیٹرز ءِ نا۔ دا انت ءُ، تاکہ ننا مخلوق ہم پہہ مرے کہ آئسولیشن انت ءِ پارہ، کورنٹائن انت ءِ پارہ، اور کہ ارے وینٹیلیٹر انت ءِ پارہ۔ جی۔ کورنٹائن اور آئسولیشن دا ہڑتوم آ ٹرمز آک استعمال مریر ہمو وخت کہ اسہ بھلو گروپ اس بندغ آتا مننگ ٹی اور نے سما اف کہ بھئی the group T اخس بندغ ءِ کورونا وائرس ارے، اخس ءِ افک، سسپیکٹ ءُ، تو اوفتے نی کورنٹائن کیسہ۔ مطلب اسہ جاگہ اس اوفتے کہ بھلو آبادی اس چنکو جوڑ کیسہ، اوڑے تخسہ تا۔ کل فیسلٹیز آتے، کل اسہ جاگہ الگ الگ، مطلب خیمہ کیسک یا اسہ بھلو بلڈنگ اس جوڑ مرے، اوڑے نی دافتے تخسہ، دا کورنٹائن ءِ۔ بیسک نیڈز آک، بیسک فیسلٹیز آتے کل نی اوفتے تسہ۔ 14 دے اسکان مثال نی تخسہ تا، نی دافتے کورنٹائن کریسک۔ اور اوڑان پد اگہ فرض کا منٹ اس ہندنو اوفتے ٹی سسپیکٹ ءُ، اوفتے نی پدا گڑا ٹیسٹ تا کیسہ، ٹیسٹ تا اگہ پازیٹیو مرے گڑا نی اوفتے آئسولیشن it تخسہ۔ ٹیسٹ پازیٹیو مرے گڑا آئسولیشن it تخسہ تا۔ اور بعض وخت اگہ فرض کا ٹیسٹ پازیٹیو افک لیکن اوڑان باوجود سمپٹمز آک مچہ بھاز اریر، اودے ہم نی تخنگ کیسہ۔ سیلف آئسولیشن ہم مننگ کیک۔ مطلب اسہ بندغ اسے اگہ فرض کا اورے کہ کنے ٹی دا سمپٹمز آک مچہ اریر، انتئے دانا بیسیکلی فلو تون کننگ کیک۔ دانا کیلکولیشن کرینن، انتئے بی ایچ you نا نن کیچمنٹ پاپولیشن ءِ ہرفینہ۔ تو بی ایچ you نا کیچمنٹ پاپولیشنز ءِ کل ءِ کہ نن جمع کرینن، تقریباً 40%، ٹوٹل پراونس نا 40% ءِ نن کیٹر فار کننگ اٹن۔ بلوچستان نا اخس کہ پاپولیشن ارے، بی ایچ یوز آک چونکہ سکیٹرڈ ءُ، اسہ جاگہ اس تو افسک، تو اوفتا کل کیچمنٹ پاپولیشن ءِ کہ نن جمع کینہ تو نن 40% پرائمری ہیلتھ کیئر ءِ کرے کیٹر کننگ it P P H I 700 B H use T. اور داسہ سرکار 116 بی ایچ you pain پوسکنو جوڑ کرینے، اوفتے ہم ننے ہینڈ اوور کرینے کہ بھئی دافتے ہم ہربو دا 116 بی ایچ you ءِ۔ تو اوفتے اگہ نی شاسک مثال تو دا تقریباً تعداد تا 800، 850 بی ایچ یوز کرے مریرہ۔ تو مطلب we cater for 40% of the catchment population of the province. اچھا ڈاکٹر صاحب، داسہ دن ءِ، ٹھیک ہے صاحب، داسہ ارا ٹرم استعمال مریر، اسٹ کہ ارے پینڈیمک مریک، اسٹ کہ ارے ایپیڈیمک مریک، وبا اور وبائی، داٹی فرق انت ءِ؟ تاکہ مخلوق پہہ مرے کہ جی بعض جاگہ دادے ایپیڈیمک استعمال کیرہ، بعض جاگہ دادے کہ ارے پینڈیمک استعمال کیرہ۔ جی، ایپیڈیمک بیسیکلی دادے کہ اسہ بیماری سے ایریا اس ٹی پھیلائنگا، اسہ کمیونٹی اس ٹی پھیلائنگا، اسہ ڈسٹرکٹ اس ٹی پھیلائنگا، دا ایپیڈیمک ءِ۔ ہمو ڈسٹرکٹ آن وبائی صورت اختیار کرے، 6، 7، 10 ڈسٹرکٹ ہرکک، تو دا کرے ایپیڈیمک پاننگک۔ لیکن پینڈیمک مینز پورا دنیا ٹی پھیلائنگا، دنکہ داسہ دا کورونا وائرس پینڈیمک پارہ، پینڈیمک کووڈ 19۔ پینڈیمک دا خاطر پارہ تے کہ پورا دنیا ٹی پھیلائنگا، چائنا غان سٹارٹ مس، کوریا، یورپ، امریکہ اور ایشیا، ٹھیک ہے نا، کل ملک آتیٹ پھیلائنگا، کل ملک آتیٹ دنیا ٹی کہ پھیلائنگے تو اودے پارہ پینڈیمک۔ دنیا سر نا کنڈ واپس برینہ، داسہ کہ احساس پروگرام نا حوالہ ٹی ملک ٹی تقریباً 5 لاکھ دا کہ ارے والنٹیئر تخانو، رضاکار تخانو، اور اوفتے ننا معلومات ہندادے کہ اوفتے 300 روپے پر، معنی پر بندغ ایترہ کہ دا ہم اراغاتے کارہ یا راشن ایترہ یا کہ ارے ڈیٹا جمع کیرہ۔ نن تون اسہ ڈپارٹمنٹ اس ارے، سوشل ویلفیئر ڈپارٹمنٹ، اوفتون تقریباً ہزار آتا کہ ارے غیر سرکاری تنظیم 1961 یا 1860 ایکٹ نا مطابق رجسٹر ءِ کہ او ہر اسٹ 50، 60 والنٹیئر جمع کیک۔ تو اگر نن اے والنٹیئر آتے داڑے انت آلریڈی نن تون ڈیٹا ارے، اگر استعمال کین آسانی مفک، دا ہندا نما پروگرام مون ہنپک۔ اسہ ہیت اس پاو کہ احساس بندغ نا ضرورت اف۔ اچھا۔ ہاں، احساس تو تینا جند ئنا کمپیوٹر نا ہمو ڈیٹا بیس والا پروگرام ءِ اور دادے۔ اور پیسہ نا تقسیم کرینہ ہمے بینک اکاؤنٹ نا، بینک کیش کس ءِ تفسہ۔ اچھا، ٹھیک۔ اے بس سیف ءِ، اے ٹی والنٹیئر نا ضرورت اف۔ والنٹیئر نا ضرورت پیش تمنگ ٹی ءِ کوارنٹائن تا مینجمنٹ کن۔ اچھا۔ والنٹیئر تا ضرورت پیش تمنگ ٹی ءِ کہ ارے نا کہ ٹیمپریچر ءِ ٹیسٹ کیرہ۔ داسکان تو داخہ بھاز نن تو بتنو، دا تھرمل گنز آک بتنو، اگر بھاز بسر تو نے روڈ نا زی آ اسہ اسہ بندغ ءِ روئی تمک۔ اچھا۔ ایڑکن ضرورت ءِ اور مسٹمیکو دادے کہ جاگہ جاگہ سے نی راشن تقسیم کیسہ۔ ٹھیک ہے، نن تو سوشل ویلفیئر نا بندغ آک اریر، لیکن کم ءُ۔ دا کاریم والنٹیئر آن بغیر مفک۔ اچھا۔ اور شروع آن، بلکہ the tiger force آن مالو ننا وزیر اعلیٰ صاحب کہ ارے نا اسہ پورا کمپین اس شروع کرے۔ جی، جی۔ اور والنٹیئرز آتا بھلو اسہ کرخرہ، داسکان تقریباً 3.5، 4 ہزار مخلوق تینٹ تینے رجسٹر کرے۔ اچھا، اچھا۔ اور راشن نن سیلاب نا وخت اٹ ہم تسنن، راشن نن کہ ارے نا زلزلہ نا وخت اٹ تسنن، ایڑے مخلوق نا مچی بھلو مسئلہ اس الو۔ کورونا نا سلسلہ ٹی مخلوق نا مچی بھاز بھلو مسئلہ اسے۔ ہندا خاطر صوبائی حکومت دا فیصلہ کرینے کہ نن مچی اٹ تقسیم کپنہ تا۔ اینو ہم کہ ارے نا درو ملخدو ارا ارا تیان راشن تے درنگ ٹی سر کننگ ٹی ءُ، شام اتون ارا ارا تیان دننگ ٹی سر کننگ ٹی ءُ۔ داٹی نہ ڈپٹی کمشنر صاحب تنیا کننگ کیک تا، نہ کہ ارے نا سوشل ویلفیئر تنیا کننگ کیک تا۔ داٹی اے ٹائم اسکان کہ ارے نا پولیٹیکل پارٹیک بتون اوار۔ دانا علاوہ کہ دے حاکم ءِ، دے حاکم دوست صاحب، ننا کل ٹائم ءِ کہ ارے وزیر اعظم صاحب درے، ننا نن تون ہیت آک ہم بھاز ءُ۔ داسہ ظاہر ءِ نی ہمو کہ فوڈ سیکورٹی نا حوالہ ٹی اور ہندا کہ تینا مخلوق ءِ، تینا عوام ءِ بلوچستان نا نم انت شارٹ مختصر تننگ کیرے کہ بھئی نم کرونا وائرس ٹی کہ اگہ دا اسہ وبا سے پھیلنگانے، نم تینے امر محفوظ کیر، نم انت پیغام ایترے سر؟ مسہ ہیت پاوہ۔ جی۔ اسٹ تو خدا نا پن اٹ پورا دنیا اے ملک آک کہ تینے بچائفیر، تینا ہمے ہمسائے ءِ تے کہ غریب ءِ۔ اور مسٹمیکو کہ ارے نا کل غریب آتے کنا ہندا انتے خواست ءِ کہ تینا شناختی کارڈ نمبر ءِ 8171، 8171، 8171 آ میسج کیر، تینا شناختی کارڈ نمبر ءِ راہی کیر، تاکہ ایتا رجسٹریشن مرے۔ ہر کس نا پن رجسٹریشن متنے، پن تا بتو، ایس ایم ایس جواب بتو کہ نے پیسہ ملنگ ٹی 12,000 یا ملنگ it if نے۔ ایدے ملتو اور اے سمجھہ کہ ای حقدار اٹ، کنتون وسائل افک۔ اے مہربانی کہ یونین کونسل نا سیکرٹری نا کنڈ آ تینا کائے، تینا پن ءِ درج کے، ڈی سی نا دفتر کائے، تینا پن ءِ درج کے۔ سر، نن نما سر بھاز منت وار ان۔ حاجی صاحب، نن نما ہم سر بھاز منت وار ان، نم ننے سر داڑے کہ ٹائم تسنے۔ دن کہ نمے معلوم ءِ اینو ننا پروگرام کہ ارے کرونا وائرس نا حوالہ ٹی ئس، ننا وخت و پاس ہنداڑے ختم مریک۔ ننا خالی اسہ ہمو آخری پیغام ہندا ئس، دن کہ دوستین صاحب پارے، ہر بندغ تینا کہ شناختی کارڈ نمبر ءِ 8171 ءِ میسج کیک، وہ نا بجائے، ہمو میسج نا بجائے اونا اسٹیٹس بریک کہ وہ ہندا کہ پابندی خلکنو، ہنداٹی او راشن نا یا امداد نا حقدار ءِ افک۔ ایلو پروگرام اسکان اور کنے اور کنا ٹیم ءِ کہ ارے اجازت ایتبو۔ اللہ حافظ۔